السلام علیکم، پاکستان ٹیلی ویژن نا حوال آتون یوٹ ولی محمد سرپرہ۔ وزیراعظم محمد شہباز شریف اینو باکو اٹی کاپ 29 کماش آتا دیوان تران کیک۔ تینا تران ٹی او چاگڑدی بدلی تا رد اٹ اثر آتا سوب آتا پد تموک آ ملک آتے مون تموک ویل آتیان ہیت و گپ کروئے۔ وزیراعظم پاکستان موسمی بدلی تیان ودی خلیس آتے مون آ تخوئے و دا رد اٹ پاکستان نا پارہ غان ہرفوک آ گام آتیا دیوان ءِ معلومدار کیک۔ وزیراعظم شوندار آ ملک آتا زمواری نا رد اٹ پوسکنو فنڈ اسے نا جوڑ کننگ نا ہم پنت شونی کرے۔ او وزیراعظم آذربائیجان نا صدر امام علی اوف تون ہم ملاقات کیک۔ Baku T climate financial گول میز کانفرنس ٹی وزیراعظم محمد شہباز شریف نا مہمانداری ٹی مروک آ کانفرنس ٹی عالمی کماش آک بشخ ہلکر۔ کانفرنس ٹی وزیراعظم تران کرسا پارے کہ موسمی بدلی تون مون تننگ کن پد تموک آ ملک آتے 2030 اسکان 68 کرب ڈالر نا گرج ءِ۔ وام آتا ویل آک ہم اریر، دا رد اٹ پوسکنو گام آتا سخت ضرورت ءِ۔ گرین انرجی و چاگڑد تون کمک کروک آ گڑاتیا زرکاری تے ودفوئی مریک۔ چاگڑدی بدلی نا ویل آتون مون تننگ کن مالی کمک ءِ یقینی جوڑ کننگ تون اوار کل ویل آتے کمکی اٹ اثر کروئی ءِ۔ نسخان آتا ودی کننگ و فنڈ آتا کچ ءِ ہم دوئی کروئی مریک۔ شوندار آ ملک آتیان تینا زمواری تا پہہ مننگ بایدے۔ وزیراعظم محمد شہباز شریف باکو ٹی اسہ بھلو دیوان اسے ٹی تران کرسا پارینے کہ برف آک زندہ ءُ، اوفک ودی مروک آ باسنی آن دیر مرسا خلیس آتے زیات کرینو، ہرا کہ گڑتی نا ہیت اسے۔ دیری وسیلہ غاتیٹی قدرتی وسیلہ غاتا رکھ اکن اوارو گام ہرفنگ نا ضرورت ءِ۔ ڈپٹی چیئرمین سینیٹ سیدال خان ناصر ٹراما سینٹر کوئٹہ ٹی داخل ریلوے اسٹیشن نا ویل آتا ٹپی تا حال پرسی ءِ کرے۔ اوفتا زوت جان جوڑی کن نیک خواہی تا درشانی ءِ کرے۔ شہید آتا خاہوت آتون ہم یکوئی نا درشانی ءِ کرے۔ پی ٹی وی تون ہیت و گپ کرسا ڈپٹی چیئرمین سینیٹ پارے کہ دہشت گرد آتون ہچو رعایت اس کننگ پروئی۔ حکومت ملک انا سلامتی، خودمختاری و جلہو کروک آ دہشت گرد آتے اوفتا گڈیکو انجام آ سر کیک۔ بلوچستان نیامی ایشیا نا کسر ءِ، ہراڑے مالی شونداری بننگ اٹی ءِ۔ ریلوے اسٹیشن آ دہشت گردی جلہو صوبہ شون شرحالی نا کسر ءِ توننگ کپک۔ دا وخت آ صوبائی وزیر میر سلیم کھوسہ، راحیلہ حمید درانی ہم ساڑی ئسرہ۔ اوفک ہم دہشت گردی ءِ شیف خلسا صوبہ ٹی امن و ایمنی و محکمی نا خیال تا درشانی ءِ کرے۔ وزیراعلی بلوچستان میر سرفراز بگٹی پارینے کہ مخلوق نا شکایت آ زموار آتے پہہ نہ کروک آ محکمہ غاتا خلاف کارروائی کننگے۔ وزیراعلی شکایت سیل نا جاچی دیوان نا کماشی ٹی کوئٹہ ٹی مس۔ شکایت سیل نا پارہ غان دیوان ءِ پاننگا کہ 1000 شکایت آتیان 451 آ عملداری مسنے، 482 آ کاریم مننگ اٹی ءِ۔ پٹ و پول اٹی سما تما کہ 88 شکایت آک پک افس۔ وزیراعلی بلوچستان شکایت آتا تینٹ مخلوق تون ہیت و گپ اور اوفتا معلومداری دوئی کرے۔ او شکایت سیل نا کاریم کروک آتے حکم ہم تس۔ سوئی سدرن گیس کمپنی نا جنرل منیجر کارپوریٹ کمیونیکیشن شاہد شیخ پی ٹی وی کوئٹہ مرکز نا جنرل منیجر سید فہیم شاہ تون ملاقات کرے۔ اودے سوئی سدرن گیس کمپنی نا صوبہ بلوچستان اٹی کمپنی نا پارہ غان حفاظتی گام اور گیس نا فراوانی نا حوالے اٹ معلومدار کرے۔ او خاص وڑ پاکستان ٹیلی ویژن کوئٹہ مرکز ہمیشہ اسہ قومی و چینل اسے نا حیثیت اٹ صوبہ ٹی مخلوق ٹی شعور ودی کننگ اٹ جوانو کردار اس ادا کرینے۔ او پارے کہ پی ٹی وی سوئی گیس نا استعمال کروک آتے جئی آ بولی تیٹی معلومداری ایتک اور پی ٹی وی ہمیشہ نن تون کمک کرسا کننگ اٹی، ہراڑکن سوئی سدرن گیس کمپنی اونا منت وار ءِ۔ و ننا کوشست ءِ کہ صوبہ ٹی گیس نا فراوانی ٹی مخلوق نا ویل آک ایسر مریر۔ خاص وڑ یخ آتیٹی گیس نا فراوانی نا حوالہ اٹ لس مخلوق احتیاط کیر تانکن ہچو جانی نسخان اس مف۔ پنجگور F C public school T Iqbal ڈے نا حوالہ اٹ اسہ دود اس اڈ تننگا۔ دود انا خاص انگا مہمان ایف سی پنجگور رائفل بریگیڈیئر وسیم عارف راجہ ئس۔ دود اٹی ضلعی چیئرمین عبدالمالک صالح اور میئر خدابادان کارپوریشن چتکان شکیل احمد قمبرانی اور مکران یونیورسٹی نا وائس چانسلر میر سعادت بلوچ، کالج نا استاد، طالب علم آک بھلو کچ اسٹ ساڑی ئسرہ۔ دود اٹی طالب علم آک شاعر مشرق علامہ محمد اقبال نا شاعری، فلسفہ، اونا قومی دوستی و ملک دوستی نا حوالہ اٹ اردو اور انگریزی تقریر کریر۔ مسڑ طالب علم آک قومی شعر و باگل خاکہ پیش کرسا پروگرام ءِ زیبدار کریر۔ دود آن تران کرسا بریگیڈیئر وسیم عارف راجہ پارے کہ شاعر مشرق علامہ اقبال اسہ عظیم ءُ شاعر اس، مفکر اس ئس۔ اونا شاعری آن ننے وطن و قوم دوستی نا اتفاق نا سبخ ملک۔ اونا شاعری ٹی ہچو تعصب اس خننگپک۔ نن اونا شاعری و فلسفہ ءِ گیرام درسا پد سلنگ اٹی ان۔ چندی قوم و قبیلہ آتیٹی بشخ و بانٹ مننگ اٹی ان۔ اونا شاعری ننے اتفاق و یکوئی نا سبخ ءِ ایتک۔ ننے علامہ اقبال نا فلسفہ و سوچ فکر ءِ اسہ قوم اسے آنبار مون مستی دروئی ءِ۔ دا موقع غا خاص انگا مہمان مار و مسڑ طالب علم آتے انعام بشخ و بانٹ کرے۔ ہندا مس دافتا حوالہ غاک، بروک بلیٹن پشتو ٹی نمے موکل کیوہ۔ اللہ نما نگہوان۔